لەبارەی هەڕەشەی بەکارهێنانی چەکی ئەتۆم لەلایەن وڵاتانەوە گفتوگۆ لەگەڵ بەڕێز دکتۆر بەیار دۆسکی مامۆستای زانکۆ و شارەزای پرسە نێودەوڵەتییەکان دەکەم، بەڕێزیان لە هەولێرەوە لەگەڵمانە. دکتۆر سڵاوت لێبێت، جاران عەیب بوو یان بڤە بوو سەرۆکی وڵاتان باسی بەکارهێنانی چەکی ئەتۆم بکەن، بەڵام ئێستا شانازی پێوە دەکرێ و چاو لێک سوور دەکەنەوە هەڕەشە دەکەن لە یەکتری. ئەمە چۆن ئەوە ڕوویدا؟ بۆچی ئەوە بۆتە بابەت و مەوزوع؟ بەلێ بەلێ زۆر سپاس تەبعەن دزانن ها دنیا ئەوەش هەیڤا دووەرە گەشتێت کەتێت گەشت گەشەکی گەلە گەلەکی زەحمەت دا یەک زلهێسێت زۆرت مەزن دنیایێ کەفتەت شەرەکێ مباشر دا گەل وەکیت بێژن هەڤپەیمانەکێ سیبەرێ یێ هەڤدژێ ڤێ دەوڵەتێ بوو چەندین ساڵە بۆ نزیکی شێست هەفتێ ساڵە ئەوژی رووسیایە مەسەلەن وەکو دزانن ئیتر دنیا وەکو پێشی شەر رووسیا و لە ئۆکرانیا هاتە گوهارتن زوو زوو هاتە گوهارتن تەسیل هەموو دنیای کرد هەند زانن تەسیل بچیکترین تا مەزترین دەولەت دنیای کرد کوردستان ئێک شوان جهایە ئەوێت ئێکسەر هاتیە تەسیر کرن ڤێ شەری بەلکو بکارئینانا ئەو ئەو تێرمێ هاتە بکارێنان وەکو تە بەحس کری بەحس سلاح ئۆتۆمی ژی دیسا وەکو هێزەکە وەک روسیا گەلەک مەزن گەلەک موئسر کاریگەر تاریخێ دا معرض ئحراج بتن معرض ئەشکالت زەختی ببن ئقتسادی سیاسی نەفسیش ناتۆ ڤەش ڤان دەولەتن دی ڤە تشتەکی زۆر تەبیعیە بەحس بکەتەڤە بەس یاش هەمێ مهمتر ئەوە ئەڤروکە وەکیت بێژن ڤان چەند روژا بوچی هند هاتە بکار ئینان تایبەتی ژی یەکەم جار لای رئیس روسیا ڤە هاتە بکار ئینان ئەو ژی هاتە بکار ئینان چینکو هند زانن لایەن ئۆکرانیا کو ئەوێ پشتەڤانیاوی تێتە کرن شێوازەکی نەموباشر شێوازەکی چەک و تەکنیک و ئیستخبارات لای ناتۆ و دژمن تاریخی روسیا خو حازر کرد بوش جەنگێکی گەلە گەلەکی چارەنووسساز خرسون و هند زانن ئەو خرسنە ژی جهەکە گەلە گەلەکی ستراتیجیە بلی ستراتیجی ژی مەعنەوی نەفسی ئێکجار ئێکجار ئێکجاریە مهمە بۆ روسیا بەس دیسا ئەز دبێژم کارئینانا ڤان ترما ڤان روژا سلاح نەوەوی ئۆتۆمی نزانم هەردوو لاڤە پتر پراستیژی هەردوو گەلەک سترێسن ناحیەکێ دا ناتۆ نەشت یعنی وەرەقەت ناتۆی گەلەک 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 نینن و دیسا ناحیادیژی وەکی م گوتی پوتین راستی مەوقفی هندەک هندەک بەرامبەر خەلکی بەرامبەر روسیا دەولەتەکە هەندە مەزن هندەک محرجە بتایبەتی ئەو ختێ شکەستنێ بینتن خرسون بەس ئەز بێژم کو ئەف تێرمە چەندا کرێتە چەندا نەخوشە سلاح ئەتۆنۆمی ئۆتۆمی نها ئەم دیرین پراستی ژ ڤێ ئیحتیمالێ باشە دکتۆر یانی پێتان وایە باشە چینکو تشتێ دیە یانی پێتان وایە ئەمە تەنیا هەر هەڕەشەیەکە وەکو کە باست کرد یانی ئەم سەرۆک وڵاتانە لە سترێسێکی زۆرن ئەو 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 وشانە بەکاردەهێنن سەبارەت بە هەڕەشەی چەکی ئەتۆمی یانی دەمەوێت بپرسم ئەمە هەر هەڕەشەیەکە لە یەکتری دەکەن یان فعلا ستراتیژە و دەبێتە واقع و بەکاری دەهێنن؟ یعنی وەکو ستراتیج وەکی من گوتی تەبعەن ستراتیجی هەمێ ئیحتیمالات واردن چونکو ئەمریکا بخۆ بخۆژی نەهەکرێت ستراتیجیا پێشخستنا عەسکەرێ خۆدا بو 10 ساڵت بێت کو سەرچەکی ئۆتۆمی ئەف پلانە بێت کار ئینان و مواجهە کرناوی ئەف پلانە پێشخستنا عەسکەری بێتە بێتە پێش بێتە دانان و دیزاین کرن. دیسا عەینی وەختیش دا روسیایش دا بەس هندەک تشتێ دێت هەین کو گەلە گەلە گرنگن هند زانن ئەف سلاحە ئەڤە چەند بو چەندن سالایە یان یەت مەخزەنا دا و ئینانا وی جارەکا دیجی گەلە گەلە وەخت دێڤێت دا جارەکا دی تەهیئەکە و نقطا دیجی هەم بخۆژت زانن ساڵا 2010 ستار دو هاتە ئیمزا کرن ناوبەرا مدڤێدێف وی وەختی و ئۆباما دیسا وی وەختی جی پتریا هەلگرێت ڤی چەک ئەو ساروخێت بالستی. û evê vî çekî heldigirin ew jî gelek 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 ji wan hatine ji nav birin. Nuqta dî jî hindek sîlahê diyê heyn heman tesîra hey. Meselen qumbela haydroconiya hey. Meselen çekê diyê hatî yê pêş eynî tesîrê ye û net oto otomî ye. Ber hindê dibêjim bes wek min gotî pitir cuzekê şerî jî hin dizanin canibê nefsî ye û cuzekê dî jî kê şerî jî ew e wekî min gotî niha Rûsya bi rastî mewqifê wê yê muhric e bes dîsa mewqifeke quwettir e NATOyê de. Mişkîla NATOyê û mişkîla Ukrayna çi ye? Ev e jî neşên zêdetir meselen kerameta Putinê bişkên nev ve. Çînku Putîn hin dizanin yanî ewa wî image wî Rûsya her niha jî ka muhric e. Û çunku ewa eqîda eskerî wesîqa emnîya emna qewmî ya Rûsî jî de du benda de tenê têtin ka dê çawa ev sîlaha ête îstixdam kirin. Ew bende jî hin gelek wazih nînin êk ji wa bi taybetî piçekê mecalekê ew ê tê de heye. Ya ewlîka ew e wekî tehdîdek hicûmek ser axa Rûsya bête kirin ku ev e piçekê wan metatî ye hin dizanin ev ê te îstîfta li hate kirin Xirson meselen êk ji wan herêma îstîfta ser li hatiye kirin û nuqta dî jî ew e yanî tehdîdeka wicûdî ser dewleta Rûsya û ew çeke beramber Rûsya bête bikarînan. Bes dîsa ez dibêjim hêşta em gelek dûrîn karînana vê çekî ji ber wan sebebêt min behs kirî. Baş e yanî سەیر دەکەین ئەو چەند وڵاتانەی کە چەکی ئەتۆمییان هەیە، لەگەڵ ئەوەیدا بە پێی یاسا بە هەموو شێوەیەک بەکارهێنانی چەکی ئەتۆمی قەدەغەیە، ناتوانن بەکاری بهێنرت، ئەی کەواتە بۆ هەیانە؟ بۆ وڵاتانی دیکەش وردە وردە وا هەوڵ دەدەن لە بەدەستهێنانی؟ یاسای هەیە، یانی دانیشتن هەیە لەسەری بۆی بیانەوێت ئەو وڵاتانەی دیکە چەکی ئەتۆمییان هەبێت، کە نەتوانن بەکاری بێنن بە هەموو شێوەیەک قەدەغە بێت، بۆ هەیانە؟ پرسیاراتە جهه خوده بس هندک استفزازیه جی te behs kir مشکلا مزن ne bi tenê ev e مشکلا مزن çi ye مجتمع دولî nemaye qanûna dwelî jî nemaye international community û international law û mefhûmê Nîzamê duelî jî nemaye. Rastî jî dinya bi xwe bi xwe jî ev ê niha ji hemî wexta pêtir behsê orderê nû dikin, behsê nîzamê duelî dikin, behsê qanûna duelî dikin. Ewan her têk da ve me'elesef ez dibêjim meselen Emrîka ji 92yê heta niha hin dizanin yanî bi rastî jî necahet neyîne sîstemeke wisa Mujtemeyê duelî an jî nizamekê nî wisa pelbijit yanî ava ketin piştî ew nizam piştî ketina Îtîhad Sovyetê ji ber hindê ez dibêjim ev tiştê te gotî hemû rast e bes kanê ye mesela nike tu bêje Rûsya tu boçî Ukrayna dagir dike dê bişte te okey bêje Emrîka boçî sala 2003 Îraq dagir kir boçî nizanim kîrê dagir kir mişkîle ew e wekî min gotî ne nizam duelî maye Ne qanûna duelî maye û ne wekî min gotî mujtema duelî maye. Bale. Komelgeyê nêvdewletî maye. Ev e mişkîlê di gelekê di mezin in. Bale. Berêz Beyar Doskî، دکتۆر Beyar Doskî، مامۆستای زانکۆ و شارەزای پرسە نێودەوڵەتیەکان لە هەولێرەوە لەگەڵمان بووی. دکتۆر سوپاست دەکەین ماندوومان کردیت. زۆر سوپاس.